اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ موسامین و ناظرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ موسامین، آز چھ علامہ اقبال رحمۃ اللہ علن ہند بیکہ اکہ شعرک انتخاب کورمت، تو حت الانتہا کوشش کرو تہ تام وات ام شعرچ تشریح ٹھیک پاٹھ۔ شعر چھ: رقابت علم و عرفاں میں غلط بینی ہے ممبر کی، کہ وہ حلاج کی سولی کو سمجھا ہے رقیب اپنا۔ آج شعرس مجھ یہاں علامہ یہ ون کہ اس ظاہری طور باسان اخ اپوزیشن، اخ مخالفت، اخ خصومت، اخ دشمنی، اخ اینیموسٹی، اخ کمن دون چیزن مز باغ باسان اس مخالفت، سہ باسان مانو تھی علم تو عرفاں، یا ونان فلسفہ تو عشق، یا یت بیکہ ناو سی تعبیر ہیکو کرت مذہب تو تصوف، یا شریعت تو طریقت۔ اس ات مزباغ باسان اخ اختلاف، اخ تضاد، اخ دشمنی، اخ یہ کم سی چھ باسان، یہ باسان اس باعث ممبر، یعنی یم علماء ظاہر تہذ غلط فہمی تو تہذ غلط بینی یو زن تم سن یہ اخ تضاد ان مزباغ گسان پید۔ یل زن پور گہرائی سان اگر اس وچھو ات طریقتس تو شریعتس مز باغ کہین تہ فرق، بلکہ یم چھ مانتو تو ٹو سائڈس آف دا سیم کوائن، یعنی یم چھ مانو تو اکی چیزک ز پہلو ز رخ۔ مگر بدقسمتی چھ یہ کہ اس سن ناقص عقل چھ، اس سن کم فہمی چھ، غلط بینی چھ، یہ چھ ان مز باغ اخ گلف کران کریٹ، اخ خلیج کران پید، اخ بڑ ڈفرنس کران کریٹ، یم سن اخ بوڑ مانتو تو اخ تضاد گسان پید، اخ بڑ اخ پرابلمیٹک سچویشن گسان کریٹ، یہ ہسا اختلافات گسان یہ ہسا یہ پید۔ تو اگر اس وچھو پرت کن چیز ظاہر تسان تو پرت کن چیز باطن تسان، پرت کن چیز ظاہر ہاوان جسم ستن باڈی ستن، تو پرت کن چیز ظاہر باطن ہیکو ہاوت امکہ سپرٹ ستن یعنی روح ستن، چاہے کھان تہ چیز ثن، چاہے یم عبادات ثن یا عقائد ثن یا باقی باقی معاملات ثن۔ اگر اس ظاہری طور وچھو یم زن سن عملیات مذہبی عملیات یعنی نماز روزہ یا زکات یا باقی باقی معاملات، یہ امیک ظاہر، یہ ظاہر کم سی ہاون یہ ہاون شریعت ستن، یہ ہاون اس ظاہری یہ سا یہ امکہ ظاہری اجسام ستن، یعنی فزیکل اس اپیرنس اخ سو کم سی رپریزنٹ کران سہ ہاوان شریعت ستن۔ مگر اس امی عبادت باطن اس امی عبادت اندرون اس امی عبادت روحانی پہلو سہ طریقت۔ گو اگر اس گہرائی سان وچھو شریعت تو طریقت پان ون انٹرمکس، یم پان ون یہ جڑت، یم پان ون لازم ملزوم، یم پان ون یتھ ونان کنکامٹنٹ، یعنی ان مجھ پان ون اخ ہم آہنگی ہارمنی۔ تو مگر بدقسمتی یہ سن اخ کم عقلی، سون اخ کم یہ سا یہ سوچ، تو بیس یوان ہاون ون کر، تو تم سن مانتو تھی اخ خلیج گسان پید اس مزباغ۔ تو یم ساتن اخ انسان نماز پران یم زن نماز ہند ارکان یم سات سہ پور پہ تم کران تم مطلب گو اس حامی شرح اس یا عالم دین آ تم سن دل گسان مطمئن کہ اس امہ عبادت ظاہری پہلو یعنی شرعی پہلو سہ ہسا گو برابر۔ مگر اس حامی طریقت آسان سہ خوش گسان کی، کیاز کہ سہ دپان نہ بہرحال ام سن عبادت گئی برابر مگر کامل گئی نہیں کہین، مکمل گئی نہیں کہین، تیتس کالس یتس کالس نہ ام عبادت یہ زن باطنی پہلو چھ تو سہ ہسا گھہ فلفل گھن سہ گھہ برابر گھن۔ تو بہرحال گو اتن گو اس کلیئر کہ یم ساتن اس کانہہ تہ چیز اگر اس چاہے یہ فزیکل چیز ایبسٹریکٹ فارمس مز، چاہے یہ ٹھوس فارمس مز، چاہے یہ ہسا یہ غیر مادی فارمس مز، ات آسان ز پہلو، ات ز رخ آسان، ات ز یت ونو ز یہ ہسا یہ ز وجود آسان، اخ وجود امیک آسان یتھ ونان ظاہری وجود سہ ہاوان شریعت ستن یعنی باڈیلی اپیرنس ستن، تو بیاکھ امیک باطنی پہلو اس ہاوان روح سے۔ بہرحال اس اس اخ خلیج اخ پید کورمت اخ اختلاف اخ پید کورمت یت اگر اس پور پہ گہرائی سان سنو سہ اختلاف کھانا سہ تضاد، تات مجھ بالکل کن قسم خصومت تضاد تو دشمنی، مگر سن کم فہمی سن کم عقل ان مزباغ
کران یہ تضاد پید. تو بہرحال یہ امہ شعرک اخ مختصر تشریح اس تہ برہ پیش کور، تو امید ہے تہ آس ٹھیک پاٹ یہ کت سمجھ مز. ہرگاہ ات کت سمجھنس مز آپ کی کمی باسی مز سہ ہو کمنٹ کی صورت مز تر پہ بحث واس کر تاکہ کت گھر کلیئر گھنٹ. تو باقی وسلام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.